ڄلدے پئے ہیں، پہنچ جاواں، میرا رب جو ماما شاہ توں۔ ریڑھا چھکی ڄلدے ہیں۔ موٹر سائیکل چھکی ڄلدے ہیں ماما شاہ توں۔ تے اتھے ڄل کے تے ملدے ہیں تہاکوں۔ Welcome back viewer. میں تے ماموں شاہ توں ہݨے اتھی ٻیٹھے ہیں تے انہاں دا پتر ہے۔ تے پا گھدے سے، اے سامݨے جیڑھی دھل لڳی پئی ہے، کݙے ڳئے بھائی؟ ہاں، اے کنے سامݨے اتھاں پاتی رکھے تے او سامݨے ساݙا ریڑھا کھڑے او، کھونڈے کماند نال، موٹر سائیکل نال۔ تے بھائی وقاص ہوݨی ڳئے کنڈا چاوݨ، او تاں آہدے آمدن تے ولا تلیندیاں تے ولا ڄلدے آں ڳے تے ول ہنے دا پہنچاوݨا ٹرالی تے او چیسوں۔ حالی سارا نال ہے کیونکہ اے وستی او ہوندی ہے تے اے سامݨے گھر ساݙے کھڑے ہن۔ اتنی ول نال ہے نا، ہنے دے ول ڄلسوں ٹرالی تے چاوݨ، او وی ولاگ بݨیسوں۔ حالی اتھی ٻیٹھے ہیں۔ اینکوں تاں ڄاݨدے ہو سو فنی بندے، حالی ڳالھ لڳا ٻیٹھے والے نال۔ فنی شنی کریندے ہیں تے ملویندے ہیں ماما شاہ نال۔ چیک کرو، فون تے لڳا ٻیٹھے سامݨے۔ حالی ڳالھ کہ پرسنل معاملے تے لڳا پئے۔ حالی کال وچ لڳا پئے۔ کال کر کے بلا انہاں فنی شنی بݨیندے ہیں۔ ویور چیک کرو، ماشاءاللہ، اے پیندے پئن سامݨے وقاص ہوݨی کھڑن چے۔ تے او ݙوہاں اچ پٹھا۔ ویور چیک کرو، ماشاءاللہ، اے چار بݨیا، اٹھ بݨیا چھکی ولدے ماما گاݙی تے۔ اے لات ہے تے ولا ہک پھیرا ٻیا آمسے۔ تے چھکی ولدے سامݨے گاݙی تے کک کڈھی ولدے۔ چیک کرو۔ وقاص خان پچھے دھکا لاتی ویندے۔ چھکی ڄلدن۔ میں ایویں مزے چ ہوندا بابا، آپاں یوٹیوبر دے ہتھ نہیں لاوݨا کم۔ اٹھ بݨیا ویور لݙی ڄلدے ہن تے باقی ݙو بݨیا رکھے نوٹی۔ ݙیسوں تے باقی ہک پھیرا ٻیا ہوسے۔ اے چھکی ڄلدے اتھی سامݨے۔ چیک کرو سامݨے بور کٹے نہ پئے ہن۔ میرا چاواں جتے ماما شادو موٹر سائیکل چلائی ڄلدے، موٹر سائیکل دی ریک کڈھی ودی اڄ۔ اڳے ریک تلے لا کے دیوار what they وچ۔ میں ایسا اڄ پتہ نہیں بنا چھکی ڄلدے ہیں۔ تے پہنچ کے تے ہک بندہ نواں چا ڄلدے، ہݨ میں چکر کھاؤں۔ میں اجول کے چکر کھویندے ہیں۔ تے ہݨ چیک کرو، ہݨ جیڑھا جہاز، موٹر سائیکل کوں جہاز بھرے نا، اڄ میرا موٹر سائیکل کوں پتہ لڳدا پیا ہوسے کہ بندہ گاݙی چلائی ہے۔ چیک کرو، فل بھرے ڄلدے۔ ڈرائیور ہے نا پکا۔ اگر ٻیا ہک پہنچا ہونا، اُݙے ڄلے تے اُݙے کیا چلاوݨا ہوئے۔ اتنا خرچہ آوݨا ہے۔ ویور چیک کرو، ہݨ پل بھڄے ڄلدے پئے، سامݨے ہی ہے سدھا۔ سدھا ڈگی ڄلدے۔ تے مڑݨا کائنی، سدھا۔ او سدھا، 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 او سدھا، سدھا لا۔ میکوں چیک کرو، کھتیاں سارے۔ سارے کھتے تے چڑھے ہوئے یار۔ سارا چیک کرو، ساݙی رات نہ کجھ۔ روٹی کھانی، خالی دکان ہے، اندر ملا۔ چیک کرو، ڄلدا پئے سامݨے، اے سامݨے، اے دھر نا تے اڳلی او دھر پیو دی چھاوݨی۔ زیادہ زوم نہیں تھیندا۔ یار جی نال جو کہ اپݨی کہنے ہیں۔ خالی جہاز تے چڑھے ہوئے اڄ، جہاز جی۔ اسٹیشن تے ایئرپورٹ، کیا کرنا ہے؟ ایئرپورٹ۔ ایئرپورٹ تے، ایئرپورٹ تے آسے واسطے۔ اے ولے ولے، اے ولے ولے۔ اے چیک کرو۔ ہاں، چس آندی پئی ہے؟ ہاں؟ کیویں آندی پئی ہے؟ ارے یار، چس تے آ جی۔ کالے ݙوندے نے تے کالا ہی ہون ݙوندا پیا۔ اے چیک کرو، اے کیا لڳدا پئے؟ لیول مشین لڳدی پئی ہے۔ کیا لڳدا پئے؟ ریزر لڳدا پئے، ریزر۔ اے چیک کرو، دھکے آ ڳئے نا۔ لٹدے، لٹدے۔ اوئے، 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 واڈھے تے آ ڳئی، اوئے۔ اوئے، واڈھے لا ڳئی۔ واری واڈھے لا ݙتی۔ اے چیک کرو، اے وی سامݨے بھوں، اے موٹے تے مکیا پئے۔ تے اے چیندے پئن۔ اساں اڄ چار چیندے پئے۔ اے سامݨے ݙو موبائل لڳے پئے نے ٻیٹھے۔ تے اساں اڳے تے چل کے، اوئے، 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 اوئے۔ چیک کرو، اے سامݨے ٹوئے چلدا پئے۔ اے چیک کرو، اے کار کھڑی ہے، جان اتھاں ٻہوں کیتے سے۔ چیک کرو، اے واڈھا آ ڳیا سامݨے۔ تے ایݙو تلے چیک کرو، ٹائر۔ ایݙو چیک کرو، ایݙو نال پھونڈے کماند وچ پاݨی لڳیا کھڑے۔ چیک کرو ماموں دے کم۔ تے اے جاندے سامݨے بھائی ہوری ٻیٹھے نے، تاں منہ خراب ہوتا پاتی ٻیٹھے نے۔ پاتی ٻیٹھے۔ فی الحال حالی ڄلدے پئے آں۔ چیک کرو، فی الحال ایݙو ہل وی لڳ چکے ہن، ݙو گاݙیاں لڳیاں ہوئے۔ چل۔ دھکا لاوے ربو۔ دھکا لا لے۔ وار لاندے آ، دھکا لینے آ۔ ہک منٹ، ہک منٹ۔ چل۔ چل۔ کالا، کالا، چل۔ ویور ڄلدا پئے، دھکا لا دی، چل۔ چل، ویور دا رستہ پری ہو جائے، موٹر سائیکل۔ ٹھیک ہے۔ ونڄ پیا پچھوں، ونڄ پیا، خطرہ ڈے پوون۔ ویور چھٹی عمل دے، ماں ڄلدا پیا، اڳے تے، اڳے تے چل کے ݙیکھو، اساں بھوں پارا، بھیا ہک بڑی پاتی ٻیٹھے۔ وی ڄل کے تے ہور چیندے ہیں۔ تے آخری پاسوں، آخری پھیرا پیسے شیسے ݙے تے ولا ڄلدے ہیں۔ چلو وقاص خان ٻیٹھے چا، اے پتہ نہیں پاتی ٻیٹھے، پتہ نہیں کیا نا۔ ہاں وے بھری پا کیتی۔ پیسے ݙیوݨے کیا ݙیوݨے؟ کیا؟ پیسے ݙے ݙتی؟ ݙیوݨے۔ اچھا، پیسے وی حالی ݙیوݨے۔ تے او ݙیندے ہیں تے ولا ڄلدے ہیں۔ تے فی الحال ایݙو بھوں چیندے ہیں، بھوں چا تے ولا ایݙو چیک کرو، اے سامݨے سارا پھونڈا کماد راہندا پئے تے ایݙو چیک کرو، اے وݙا تھیا کھڑے، ایݙو گاݙیاں ݙو لڳیاں ودن، ہل بݨیندے ودن، اے ماموں ہوݨی اولی سائیڈ ول ہے۔ تے اے جیڑھا سارا پٹا بڑیا پئے، اتھی چکی آندے۔ تے ٻی چل کے تے بھوں پیندے ہیں تے ولا ٹوکری ویندے ہیں۔ Welcome back viewer, بھوں سارا چا کے تے رکھ ݙتے سے، فٹ کر ݙتے سے، تے ہݨ تے کھڑے ہیں ویلے نکلنے یعنی کہ تے ڄلدے ہیں تے بور تے دھندے ہیں، بور چلدا پئے تے ویڈیو ایڈیٹنگ کر تے ول جے ایکسپورٹ تھی ویسے ول اساں دھاں گھنسوں تے اتھی کریں تے آدھی ویڈیو اینڈ۔ امید ہے اڄ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙی ویڈیو اچھی لڳے تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے جا فنی ویڈیو ݙیکھݨ واسطے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ اللہ حافظ، اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔